Bismillahirrahmanirrahim. Wucuhu muxatabatil Kur'an-ı Kerim. Çeşîtê xitabê Kur'anê. قال ابن الجوزي في كتابه النفيس الخطاب في القرآن على 15 وجه. كتاب أخو في كتابه النفيس في كتابه وتي الخطاب في القرآن على 15 وجه. وتي خطاب القرآن ده 15 وجه وانن. وقال غيره على أكثر من 30 وجه. إنك قلت زيدي سي وجهن. تمام. منها يجوان خطاب العام والمراد به العموم. طبعا الخطاب عام نطيع عموما كقوله تعالى الله الذي خلقكم وتبع نوري. وخطاب الخاص مراد به الخصوص كقوله تعالى أكفرتم بعد إيمانكم. شكي راد بيجي شكي خاص راد بيجي مثلا مؤمن بونه ليش تبرعي نوري. ويا أيها الرسول بلغ مثلا بيخمبر راد بيجي. أه؟ وخطاب العام المراد بالخصوص جان هيك قوله تعالى يا أيها الناس اتقوا ربكم. نوري ربي خو بترسل خطاب عامة أما مراد به خصوصا لم يدخل فيها الأطفال والمجانين تدي أبنا مأموري بأوينة بتقوينة زاروك ودين. ها أما لفظ عامة لفظ عام أما مراد جي في خاصة. وخطاب الخاص كان أجي والمراد به العموم كقوله تعالى يا أيها النبي إذا طلقتم النساء. مثل رسول الله خطابك أما أساس مسألة طلاقي مش داخل. فهمت كيف؟ افتتح الخطاب بالنبي صلى الله عليه وسلم وراد سائر من يملك الطلاق. إدنيج إيك طلاق وخي طلاق تفتدانه. وخطاب العين والمراد به الغير هي كرات به أمام برات غير نحو يا أيها النبي اتق الله ولا تطع الكافرين. رسول الله بيجي أصلا راس من راد بيجي. شو ذات رسول الله يتقي الله ولا يطع الكافرين. الخطاب له مراد به أمته لأنه صلى الله عليه وسلم كان تقيا ذاتا وحاشاه من طاعة الكفار ذاتا حتى كفار نذكر شخصي ويداج مش أورد بيش شو مؤمنة. ومنه فإن كنت في شك ما أنزلنا إليك فاسأل الذين يقرؤون الكتاب. أجت شبه لي تشيك منازل يشترى سؤال بكجوانك كتابة خوينا يعني كتاب بني حاشا وصل مشي طب شكر رسول ممكن أمتي رد بيش. وإن مراد بالخطاب التعريض بالكفار نوري يعني أساس أوه وأنا كنت شبه أنا طب كافر أي مش وان. وخطاب التهكم تهكم يعني و وك أو تدهي وك يعني وان بيست كي حنك يخبانت كي نحو ذق إنك أنت العزيز الكريم. تعم بك عذابة تعزيزي يعني قيمتي جاميري ها يعني عذاب تعم كي يعني أو تبي تبي زمان دي تاني استعمال كر. وخطاب الجمع بلفظ الواحد نحو يا أيها الإنسان ما غرك بربك الكريم. أما بلفظ واحد يعني صراحة المضاد هو إنسان ها اشتخران دي بربك الكريم يا شيء المشاكلة ها جا مشاكلة شيء ديك شيء بلفظ غيري بلفظ غيره لوقوع في صحبته شكي ذاك بلفظ خيرا ده بلفظ بي جبوك كلاك ودهات تحقيقا أو تقديرا. بس فالتحقيق قوله تعالى تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك. ها تعلم ما في نفسي تزاني تشد ليمن ها تشد نفسها مدا ولا أعلم ما في نفسك. مثل ربي عالم مش نفس قلال مشكلية مش بو مقابلتها بنفسها وي وتحقيقه نوري. ومكروا ومكر الله وان تزاق داني خداجي تزاقي وان خداج وانا تزاق داني يعني اساس خد تزاقي وان درخص بوشي يعني وماذا اوجي يجيبوك مكر جو خدانا تزاقه ونحي ليه ايوان حليه في مقابلته بمشاكلش بها. إذا فإن الطاقة النفسي والمكر في جانب الباري تعالى مشاكلة ما معه. يكبر لفظي لفظي ورا لوما يوصل نفسه خدا نايغوتن نايغوتن مثلا مكر خدا را. فهمت كيف؟ وكذا قول وجزاء سيئة سيئة مثلها. جزاء خرابي خرابك وكوي حالبكي جزاء وقت سادجة انتقامي بستيني سادجة قصاصي بستيني نه سيئة آدمي. شبوك آبر سيئة تباري قلت سيئة. والتقدير كقوله تعالى صبغة الله أي تطهير الله يعني تمسكنا خدا بواخ معناه بواخه أما معناه أوه معناه تمسكنا لأن الإيمان يطهر النفوس چونك إيمان نفسه تمسكه والأصل فيه إذا طابي ميزة مش أوجي مشاكلة شيء أصل تيدا أن النصارى خريستيان كانوا يغمسون أولادهم في ماء أصفر زارك ياخذ أفكي زردات كرن يسمونها المعمودية جرد قلت المعمودية يعني وافتيز بيجن يا ويقولون إنه تطهير تقول وافتيسكن يعني متمسكن فعبر عن الإيمان بصبغة جات إيمانجي قلت مثلا جمع من صبغة يا شو مشاكلة تاوي. He? Ji îmanê ji gotê fe'ubîre an îmanî bi sibxetîllah li muşakeleti bi hadîl qerîne. Ji bo ku ew jî ji cem wan sibxet ew e, yanî îman ew e li cem wan. Îja îmanê jî bi tişê li cem wan îstimal kir. Em çin? El-am wel-xas. El-am lafzun yestagriqu salihe lehu min geyri hasrin min geyri hasrin. Am lafzê ku ê kuma jê selhet hema dike binê xwe. Min geyri hasrin yani sınırlandırmak tune. Ve sigetu mesela kullun mübtedaeten nahu kula seri kelamı da mesela yani ve mübteda. Kullu men aleyha fan. Kullu men. Ne var? Ew tabi'e çi ne mübteda be ne dû tişkî ne serî da be tabi be na fesecede melaiketu kulluhum. Ve tekide ne var? Ecma'u. والذي والتي افجع عامل وتسيتهما وجمعهما نحو الذي قال لوالديه افين لكم او يكو كيد بقى وزانه يكو دي بابا افين لكم فإن المراد به كل من صدر منه هذا القول. نوري وأيو وما ومن شرطا واستفهام موصول بناش شرطي بن شي استفهامي شي موصولي بن. نحو أيا ما تدعو أفيا شرطه فله الأسماء الحسنى. وكجا نافي غازا خداكن أن نافي خوش إيه خدان. والمعرف بآل طبيعة الفلامي قال استفاخي به نوري. نحو قد أفلح المؤمنون تماي مؤمنة. وقت المشركين تماي مشركين. الإسلام استغراقي بشرع عمومي. واسم الجسم المضاف المفرد المضاف يعمد بيجنيا نحو فليحذر الذين يخالفون عن أمره. برا بترسن وانك مخالفتش تمام أمر خداتك. ها؟ أي كل أمر الله. والمعرف بآل نحو أحل الله البيع أي كل بيع فما استغراقي أي كل بيع. تمام يعني إصابة جاء المعرف بآل اسم الجنس المضاف هذه اسم الجنس المعرف بآل. أي كل بيع. أو النكرة في سياق النفي والنهي تنفي نهي به. نحو فلا تقل لهما أفين. تمام فلا تقل لهما. شو أفين يعني أف بلا نبيشه. وفي سياق الشرط نحو إن أحد المشكلة استجارك هرهانجي بالمشك نوري. وذات سياق النهي لا تقل لهما أفين يعني هرهانجي كيش وانا نبيشه. تمام. وإن أحد المشكلة استجارك أجرك مشركة طلبة محافظة يشتكر فأجره بحافظة بك حتى يسمع كلام الله. أو إن أحد يعني هرهانجي يا أخي الامتنان وتجي من نتيبة وكو أنزلنا من السماء ماء طهورا. مناظر كي أسمانا نوري آفكي يعني تمام آفي طهور مناظر كي. والعام ثلاثة أقسام. عام يسي قسم. الأول الباقي على عمومه كقول حرمت عليكم أمهاتكم. نوري عام هيسر عم واخذ بينا مثلا تمام دي وجورا حرام نكاحي دي يعني بي دي وحتى جوردان. الثاني العام المراد به الخصوص هي نحو الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم. أوان يكون إنسان جوارا تقو إنسان جبوه توبونا جوان بترسم. إذا تبي إنسان جوارا تقو والقال واحد يقول تيك. دور عام مراد به خاص. ها؟ أو جنعيم بن مسعود الأشعري أو عربي من خزايا يكي جي عويبش أو أبو جي عربي خزاعية. تمام؟ بدوي يعني. العام الثالث العام المخصوص. عام إخواتي خاص كرن. ومثلته في القرآن كثيرة جدا بر. وهي أكثر من المنسوخ منسوخ بيتر. إذ من عام إلا وقد خصه. شيء عام تنا إلا تخصيص جهات يكر. وككل شيء هالك ماذا إلا وجهه. هر تشت ماذا وجهه إلا ذات خدا شيء خطاني. مثلا والشعراء يتبعهم الغاوون. شاعر إيه خراب طبيعي واند بن. إلى قوله تعالى إلا الذين آمنوا وعملوا الصالحات. مثلا خاص كده يعني بدنا تمام شعرا. ومن خاص القرآن ما كان مخصصا لعموم السنة. هيك خاص القرآن هنا تخصيصا مخصصا لعموم السنة. سنة عام خاص كده. وقدم وراهم دكن. نو حتى يعطي الجزية الآية. خاصة عموم قولي صلى الله عليه وسلم أمرت أن أقاتل الناس ميزة. صارت صار الحرب بكم حتى يقول لا إله إلا الله. حتى بين لا إله. ظاهري فيها جزية مزية تنة. أما آية بيشي حتى الجزية عن يد وهم صاغرون. demek ki ev gotina Resulullah sallallahu aleyhi ve sellem yani اعتبارا حرب بكم جزية ندن. ها؟ يعني حتى بجايلا يجي قال جزية بدن. وتخصيص أو كده يعني آية تخصيص حديثة كده. هي شيء؟ المطلق. المطلق والمقيد. المطلق الدال على الماهية بلا قيد. ناس الماهية كي قيد ويتنه. دو مع القيد كالعام مع الخاص. طب وقت قيد هبه شو مثلا عام وخاص بهبره هبون وقت مطلق جاب تقييد بك وكا عام خاص بك. قال العلماء. Meta wucide delîlun ala teqyîdil mutlaqî sîre îleyhî. Wextê delîlek hebe ku yê qeyd bike ji xwe me herin ber wê. We îlla fela. Tune be em ê mutlaq bihêlin. Bel yebqel mutlaqu ala îtlaqî. Wê ser îtlaqa xwe bîne. Wel muqeyyed ala teqyîdîhî. Lianna Allah Teala xatabena bi luxetil ereb. Luxetê ereba jî ew e. Wextê mutlaq qeyda wî tune be maneyê mutlaq e. Wextê qeyda wî hebe maneyê muqeyyed e. Mîslu îştiratil edaletî fî şûdî ala rec'etî wel fîraqî wel wesiyetî fî qewlî Teala. Mesela weka şerta edaletê di şahidê ji bo rec'etê. Pîreka xwe meriv gêrî. Telaqekî berdabe û gêrî bîne. Ê gêrî qebûl bike. Fîraq meriv ji hev biqete. Wesiyet, wes ser wesiyeta ku meriv meriv wesiyeta xwe bike. Fî qewlî Teala we eşhîdû dewe edlî mînkum. Bêze te hebê adil bikin şahid. He? Ve qewlî Teala şehadetu beynîkum îza hedere ehedekum mewtu hînel wesiyeti îthnanî dewe edlî mînkum. Bêze wextê ku mirin ji yekî ji we re were şehadeta we çi ye? Te hebê te hebê xwe adil. Ve qed utliqe şehade fîl buyuî ve xeyrîha. Bêze di vana de ev şehadet hatiye qeydkirin bi ewê. Bi edaletê. Û di bey'a û xeyrî wan de mutlaq hatiye. Mesela eşhîdû îza tebayatum şahid bigirin. Negotiye şahidê ew. Şahidê adil. Fe îza defa'tum îleyhim emwalehim fe eşhidû aleyhim. Mesela wextê malê yetîma da wan mezin bûn, şahid bigirin. Negotiye şahidê adil. Wel edaletu şertun fil cemî. Edalet tewa da şert e. Ne were? Yani demek ki ev e. Yani meta wicde delîl ala teqîd va delîlek heye ser ewa wî ser teqîda me qeyd bikin. Tamam. بس. بس. المنطوق المفهوم وآخر دعوانا الحمد لله رب العالمين.